پورے ہک مہینے دے واسطے استاد جی تہاکوں فری انٹرنیٹ میں پرووائیڈ کریندا پیاں، ایویں سمجھو پورا ہک مہینہ تساں فری انٹرنیٹ چلیسو۔ میں آ ڳیا سئیں یوٹیوب دے وچ، اے بیک آ ڳیا۔ اے ہݨ تساں ݙیکھو سئیں، اے یوٹیوب چلدا پئے۔ کیویں صحت رے؟ ٹھیک ہے جی۔ پاݨی ٹھنڈا ہے؟ جی ہاں سائیں۔ یقین کرو دوستو، اتنا ٹھنڈا پاݨی ہے نا، میں تہاکوں ݙس نہیں سڳدا۔ بڑا جی۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ امید کریساں ٹھیک ہوسو، خیر خیریت نال ہوسو۔ اڄ دا نواں تے مزیدار ولاگ کریندے پئے شروع۔ اگر تساں ساݙے چینل تے نویں تے ساݙے چینل کوں کر گھنو سبسکرائب، لائک، شیئر اینڈ کمنٹ، تاکہ ساݙے روز دے ولاگ تساں کول آسانی نال پہنچدے رہن۔ میری حالت بالکل ہی کائنی، کیونکہ جناب گرمی بہت زیادہ ہے، بہت زیادہ گرمی ہے۔ اساں نا ہݨ اپݨی ٹیوب ویل تے ویندے پئے، پاݨی ویندے ہیں، اتھاں تہاکوں ماحول ݙکھیندے، ساݙی ٹیوب ویل the کیا ماحول ہے۔ ٹھنڈا یخ پاݨی، کھاڑے دے وچ پاݨی وہا کے دھاسوں، انجوائمنٹ کریسوں، تہاکوں وی ݙکھیسوں۔ دوستو، اساں آ ڳئے ہیں اپݨی ٹیوب ویل تے، تہاکوں ݙکھیندے ہیں اساں اپݨی ٹیوب ویل the پاݨی ٹھنڈا یخ ہے، تے اساں ویندے ہیں، پاݨی ویندے ہیں، تہاکوں ݙکھیندے ہیں کیا ماحول ہے۔ تاں اے پہلے دوست دھاندے کھڑے ہیں ٹیوب ویل they. ہاں بھئی، کیویں پاݨی ہے؟ ٹھنڈا یخ ہے؟ پاݨی ٹھنڈا ہے؟ ہیں؟ اچھا، کیویں صحت رے؟ ٹھیک ہے جی۔ پاݨی ٹھنڈا ہے؟ جی ہاں سائیں۔ اچھا، مزہ آندے دھاوݨ دا؟ مزہ آندے۔ آکھے سئیں، بڑا مزہ آندے پاݨی وہاوݨ دا، واقعی چساں ہن تاں مرشد گرمی دے وچ کھڈ وچ پاݨی وہاوݨ دے۔ تاں لہذا اساں پاݨی ویندے ہیں، تہاکوں ݙکھیندے ہیں تے انجوائمنٹ کریندے ہیں۔ اساں آئے سئیں جوان پاݨی جھلی کھڑے تے جوان پاݨی کھڑا لوڑھیے، اوݙے ݙیکھو سامݨے او کہی چا تے کھڑے تھیا۔ ہاں ملک، پاݨی لوڑھی کھڑے، لوڑھ ڳئے، خیال نہ کریا۔ جواناں کیتی پاݨی لوڑھ ڳئے تے میں خود پریشان تھیا کھڑاں، میکوں ابا مریسی کیونکہ ڈھیر سارا پاݨی لوڑھی کھڑاں میں۔ تاں 1 ویگھا، 1 ایکڑ میں مطلب پاݨی لوڑھی کھڑاں، میرا 1 ایکڑ پیچ ونڄیا۔ تاں 1 ایکڑ میں پاݨی لوڑھ تے ہݨ جوان تھیا پریشان کھڑے، پریشان تھیا کھڑے ہیں۔ اچھا۔ چلو، چلو، اڳے احتیاط کریے۔ ݙیکھ جوان او سامݨے کھڑے تھیا، پاݨی لوڑھ تے پریشان تھیا کھڑے۔ چلو، چلو، خیر ہے، ٹینشن نہ گھن۔ جوان پریشان تھیا کھڑے، کھولو لے، تسلی ݙیواں۔ تاں اساں پاݨی ویندے، اسیں تہاکوں ملدے ہیں تھوڑی دیر بعد۔ پاݨی ویندے ہیں، تہاکوں ݙکھیندے کیویں پاݨی ویندے ہیں۔ اتنی گرمی دے وچ، اتنے ٹھنڈے پاݨی وچ دھاوݨ دا مزہ ہی بیان نہیں تھی سڳدا، حقیقت تہاکوں آہدا کھڑاں۔ اساں نہا دھو کے فریش تھی تے ہݨ تہاکوں ملدے ہیں ایویں 2 منٹ دے بعد۔ اساں فریش تھی تے آ ڳیا سے، میں ویڈیو نہ بݨا سڳیا، میں تھوڑی میری مصروفیات ہئی، تاں ول میں ہݨ فری تھیا، ہݨ ویڈیو بݨیندا پیاں۔ اڄ دی مزیدار ویڈیو تھیندی پئی، کیونکہ میں تہاکوں ݙسیندا پیاں ہک زبردست ٹرک۔ او زبردست ٹرک کیا ہے، میں تہاکوں ہݨے چند پل دے وچ ݙسیندا پیاں۔ پورے ہک مہینے دے واسطے استاد جی تہاکوں فری انٹرنیٹ میں پرووائیڈ کریندا پیاں، ایویں سمجھو پورا ہک مہینہ تساں فری انٹرنیٹ چلیسو۔ او ٹرک کیا ہے، او کیا ایپ ہے، کون سی وہ ایپس ہیں جو میں آپ کو بتاؤں گا۔ چلو شروع کرتے ہیں ویڈیو۔ جی تو دوستو، اساں آ ڳئے سئیں موبائل دی سکرین دے اُتے۔ ویڈیو شروع کرݨ کنوں پہلے ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو، لائک کر گھنو اور شیئر کر گھنو تاکہ ساݙے روز دے ویڈیو تہاݙے کول آسانی نال پہنچے۔ تاں ٹھیک ہے، بسم اللہ پڑھ ویڈیو شروع کریندے ہیں۔ سب توں پہلے تساں آ ونڄو گوگل پلے سٹور دی سکرین تے، اتھاں سرچ کرنے سئیں تساں اپنا ٹنل، APNA، اپنا TUNNEL، اپنا ٹنل تساں سرچ کر گھنسو اتھاں۔ اوندے باوجود ویٹ کرے ہے، اے آپشن آ ڳئے سئیں تہاݙے کول ڈھیر سارے۔ تساں اے ݙوجھا آپشن اپنا ٹنل جیڑھا کھڑے میں انگل دبیندا پیاں، ہیندے اُتے تساں کلک کریسو۔ اے ایندے اتے کلک کر کے تساں، میں تاں انسٹال کر گھدا، لیکن تساں ایکوں انسٹال کرائے، انسٹال کر تے will open کرائے۔ میں انسٹال کر چکا، آلریڈی میرے کول انسٹال ہے پئی، میں اوپن ایکوں کریندا پیاں۔ اوپن کر کے تساں تھوڑی جہی ویٹ کریسو اتھاں، ویٹ کر کے 1 منٹ ویٹ کریسو۔ ایڈز چلدا پئے۔ جی تو دوستو، ایڈز چل ڳئے، ہݨ اساں کنٹینیو تے کلک کریسو۔ میرے کول آلریڈی چلدا پئے، ݙیکھ گھنو۔ میں ہݨ ایکوں سٹاپ کر تے ول تہاکوں ݙکھیساں کیویں چلدے۔ اے میرے کول آلریڈی پہلے چلدا پئے۔ میں ہݨ ایکوں سٹاپ کریساں، ول تہاکوں چلا تے ݙکھیساں۔ سٹاپ میں کر گھدا، ہݨ ول ایکوں دوبارہ کریندا پیاں سٹارٹ۔ ہݨ ویندے پئے اسیں یوٹیوب دے اتے، تہاکوں ݙکھیندے ہیں کہ یوٹیوب نیٹ چلدے یا نہیں چلدا۔ ݙیکھو، اے کنیکٹ تھی ڳئے۔ ہݨ اساں یوٹیوب دے اتے ویندے پئے ہیں، یوٹیوب چلیندے ہیں، ݙیہدے ہیں چلدے یا نہیں چلدا۔ پورے ہک مہینے واسطے دوستو اے فری ہے۔ ݙیکھو سئیں، یوٹیوب بالکل چلدا پئے وے، بہترین اچھی سپیڈ ہے نیٹ دی، بالکل فری ہے، کوئی سکیم کینی، کوئی فیک چیز کینی۔